السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجائے وش نام باتے، وشیانی توکا باتے۔ انچو شما سرپدے کہ چیزے روچا ساری عارف بلوچ ءِ یک عکسے سوشل میڈیا شنگ کنگ بوتگا کہ اے عکس ءِ توکا عارف بلوچ دز پیش دارگ بوگا انت۔ اے بابت ءَ عارف بلوچ زھر گپت ءُ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ ءُ گوشتگ کہ مئے معاشرہ ءِ توکا چے چے بوگا نہ انت، بلے یک روچے یکے بھی انچکیں زھرشانی نہ کنت، بلے من یک 10 کلداریں نوٹے وتی شعر ءِ بندے سرا دور کت، بلے بلوچ راجا منا دز ءُ باریں چے چے نہ گوشت۔ منی کرا زر ءِ کمی نہ انت، منی تنخواہ وت لک کلدار انت۔ منی گناہ ہمیش انت کہ من وتی پوریں زند پہ بلوچی زبان ءُ ادب ءَ ندر کتگ، بلے کمال انت کہ برے گوشنت کہ من دزے آں، برے گوشنت من نورکان کشتگ ءُ برے گوشنت کہ من ناچ کناں۔ من بھی انسانے آں، منا بھی چار سنگت استیں۔ من اگہ سنگتے ءِ سور ءَ دستے سریناں گڑا من خراب آں۔ ءُ دومی نیمگا انور غلام ءَ گوشتگ کہ منی گوں استاد عارف بلوچ ءَ دزبندی انت کہ اے پلینڈ ءُ مکاریں مردمانی گپاں ہچ دلا مکنتیں، پرچا کہ آزمان ءِ نیمگا توک جنگا آزمان ءَ را ہچ نہ بیتیں۔ اے مرتگیں مردماں اے وتی زندگ کنگ ءِ واستہ وتی شاعر ءُ گشندہانی پشتا پلینڈی کننتیں۔ ایشاں چہ وتا دور بدار۔ زندگ بات استاد عارف بلوچ۔ ءُ بلوچی میمز میکر زاول بلوچ ءَ ہم پوسٹے کتگ ءُ گوشتگ کہ اے ویڈیو توکا تہنا منی لوگو استعمال بوتا، ایشی ءَ چہ منا ہچ دست ءُ دعوا نیستیں۔ من اگاں ویڈیو جوڑ کناں گڑا من وتی جندے یوٹیوب چینل ءَ یا کہ انسٹاگرام ءَ شنگ کناں۔ بایدیں بلوچ راج وتی ازمکاراں مہر بدنتیں، نہ کہ آہاں کم شرپ بکنتیں۔ شما اے باروا چی گوشے؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگاں چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے۔ منت واراں شمے۔